بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھیاں خبراں ہن، کیونکہ سولر دے ریٹ دے وچ آہستہ آہستہ کمی آندی پئی ہے۔ کیونکہ ساݙے لیے دے وچ یا مکمل مارکیٹاں دے وچ اڄاں تے وی مال آہستہ آہستہ آندے پئن، کیونکہ ریٹ دی کمی دی وجہ توں کاروباری ذرا ڈھلے تھی کے مال منگویندے پئن کہ جیڑھا مال وی آندے اڳوں بکنگ ہے کوئی نہ، تاں ہو سڳدے بھئی ریٹ ترٹ ونڄے تے ول گھاٹے آسن۔ تاں ایں وجہ دے اتے مارکیٹاں دے وچ ذرا مال دی اڄاں وی مکمل مال کوئی نہیں آئے۔ تاں ساݙے لیے دے وچ وی جیڑھے مال پہنچ ڳئے او وی تہاݙے تئیں مکمل شیئر کریندے، انہیں قیمتاں وی شیئر کریندے، جیڑھی صورتحال اڄ دی گزری ہے اوندی مکمل تفصیل تہاکوں ݙسیندے ہیں۔ تاں ہک اے وی ݙساواں چا کہ ساݙے کولو اس ٹائم لیے دے وچ ہائیمو 7 دا مال وی آ چکے، لونجی ہائیمو 7، 500 تے 70 75 واٹ۔ او وی مال اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں او وی مل ویسی۔ تے اے وی تہاکوں ݙساواں چا کہ لونجی ہائیمو 7 ہے جیڑھا، او 18 بس بار دے وچ ہے، جیڑھا این ٹائپ ہے پیا تاں او ہے 16 دے وچ، لیکن لونجی ہائیمو 7 او ہے 18 بس بار دے وچ، جیڑھے فرنٹ سائیڈ دے اتے لیکن اوکوں 18 ہن پئے۔ تاں او وی مزید وی ٻہوں سوہݨا پینل ہے پیا اور ڈبل گلاس دے وچ ہے، بائی فیشل ہے پیا۔ تاں او وی اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں او 60 روپے پر واٹ مال مل ویسی، جتنا وی اوکوں چاہیدے۔ تاں باقی وی مال انشاءاللہ ٻئے وی جیڑھے مارکیٹ دے وچ نزدیک ہن پئے یا موقع تے موجود ہن، او وی لونجی ہائیمو 6 دا وی جیڑھا مال اس ٹائم ساݙے کول جیڑھی پوزیشن ہے پئی، تاں مال تقریباً ساݙے کولو 2 ݙینہہ بعد پہنچسی۔ تاں اوندے جیڑھے ریٹ ہن پئے 51.5 روپے پر واٹ، اے ہول سیل ریٹ ہے پیا تے پیلٹ ریٹ ہے پیا۔ تاں باقی ہے لونجی ہائیمو 5، اوندا وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی او ہے 51 روپے پر واٹ، 550 55 والا مال۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ، او وی مال انشاءاللہ آندا پئے، تاں او وی تقریباً 4 ݙینہاں تے مال ساݙے لیے دے وچ پہنچ ویسی، اوندی وی بکنگ جاری ہے، اگر کہیں دوست کراوݨی ہووے تاں۔ موقع تے اس ٹائم جیڑھا اوندا بکنگ ریٹ ہے پیا او ہے 53 روپے 50 پیسے پیلٹ ریٹ۔ اور ایندے توں علاوہ باقی اگر کوئی کھلے پینل جو تھوڑے ضرورت ہوسن تاں او 54 روپے پر مل ویسی۔ باقی ایندے توں علاوہ ہے کینیڈین پی ٹائپ، او وی موقع دے اتے مال موجود ہے ساݙے لیے دے وچ، او اگر کہیں دوست کوں ضرورت ہوسی تاں او مل ویسی 51 روپے 50 پیسے۔ باقی ہے جنکو، جنکو این ٹائپ the کافی دوست پچھدے پئے ہن کہ او مال اس ٹائم حالے کہیں دا ساݙے لیے دے وچ سودا کوئی نہیں تھیا۔ اگر جس ویلے وی مال مارکیٹ دے اندر آسی تاں اوندا وی ضرور شیئر کریسوں۔ اوندے جیڑھے ریٹ ݙسیندے پئن کہ یا سݨدے پئے ہیں تاں او 55 روپے پر واٹ اگر کہیں دے کولوں ہے تاں ملدا پئے۔ باقی ایندے توں علاوہ ہے جنکو پی ٹائپ، تاں پی ٹائپ the مال وی اس ٹائم جیڑھا مارکیٹ دے جیندے کولوں ہے تاں او ہے وی 51.5، 51 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے ٹرینا سولر۔ ٹرینا دی وی پوزیشن ایویں ہے کہ او وی اس ٹائم مارکیٹ دے وچ جیڑھا این ٹائپ the اوندا مال ہے پیا، مارکیٹ دے وچ کہیں دے کولوں آیا پئے تاں ساݙے لیے دے وچ کوئی نہیں، تقریباً چوک اعظم فتح پور مال او تقریباً آہدے پئن پہنچ ڳئے۔ تاں اوندا جیڑھا ریٹ ہے پیا، او وی این ٹائپ the جیڑھا اوندا مال ہے 75 80 والا، 575 80 والا مال، تاں اوندی وی پوزیشن ہے جیڑھی ریٹ دی، او وی 53.5 روپے، 53 روپے پر واٹ ہے۔ اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا 550 والا، او وی 50 روپے تک ملدا پئے۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے سولر، جے اے دی وی پوزیشن جیڑھی ݙسیندے پئن، او وی اس ٹائم مارکیٹ دے وچ تاں اوندا این ٹائپ the جیڑھا او وی 53، 53.5 روپے، اور اوندا پی ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا او ہے وے 49 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی سوگو دا 540 واٹ جیڑھا کارڈ والا مال ہے پیا، تاں اوندی وی جیڑھی پوزیشن ہے پئی او وی 52 روپے پر واٹ۔ اور انوریکس دا جیڑھا مال ہے پیا پی ٹائپ دے وچ، تاں اوندا جیڑھا ریٹ ہے پیا او 53 روپے پر واٹ، جیڑھا اوندا این ٹائپ والا ٹاپ کون والا مال ہے پیا، این ٹائپ انوریکس، اوندا جیڑھا ریٹ ہے پیا او ہے 57 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی وی مارکیٹ دے وچ مال موجود ہوندن، لیکن اساں او ݙسیندے کہ جیڑھا زیادہ چلݨ والا مال ہوندے، تاں ساݙے لیے دے وچ زیادہ تر جیڑھا مال وکدے او صرف لونجی جنکو کینیڈین دا ہوندے۔ تاں باقی چوک اعظم فتح پور مال او مل ویندن ٻئے ݙوجھیاں کمپنیاں دے۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔